ہمے پیما زمستان ءَ یک حکمے ہستیں کہ آ تیمم کنگے۔ مثلاً بازیں جاگہ روئے، اودا آپ ہستیں، بلے سک سارتیں، آئی ءَ تو استعمال کت نہ کنے، تئی سرا سک باز تکلیف بے، مشقت کے، یا کہ تو نادراہی، تئی نادراہی گیش بیت، یک نادراہی گیش بیت، یا کہ نادراہی تئی دیرترا وش بی، گیش بی و دیرترا وش بی، ضرر کیتیں، مشقت سک، تکلیف سک، اور گرم کنگے سہولت ءَ ڈول نیستیں۔ تو اے وہدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم اجازت داتا کہ ما تیمم کنیں۔ آیا وضو ہم، وضو واسطہ، نماز واسطہ اور غسل واسطہ ہم تیمم کنیں۔ غسل واسطہ ہم تیمم کنیں۔ بازیں علاقہ ہستیں، مثلاً کوہ در مارچ روگا مسافری ءَ، اودا آپ سک سارت باں برے برے۔ تو اے یعنی مردم اگاں احتلام بی، یک جنوبی بی، کجا یک سبب یا تو آ غسل کت نہ کن، جان شش نہ کن، تو آئی حکم ہمشی تیمم بکن۔ اے اللہ رب العالمین اجازت داتا۔ تیمم آسان ہے، آ ہمشی کہ یک برے دست جنے وتیگا ہاک سرا، دوئیں دستاں جنے اور پدا دیما مشے اور دستانی پنجہ مشے، یک برے۔ اے تیمم ءِ طریقہ ہیں۔ تو جان شدگ تیمم ہم ہمے ڈولا اور وضو تیمم ہم ہمے ڈولا ہیں۔